سکتے ہیں۔ آجا، آجا۔ السلام علیکم، میں ہاں حمزہ قاضی، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل حمزہ مٹھا۔ امید کرینداں سب دوست خیر خیریت نال ہوسن۔ بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ کریندے پئے شروع۔ آؤ ڄلو اڄ تہاکوں ݙکھیندے ہیں بھراں کیویں تھیندے ساݙے چھوٹے چھوٹے محلاں وچ ٹرالیاں نال۔ اے ساݙے محلے اچ بھراں تھیندا پئے، کیونکہ بارشاں آ آ کے لوکیں دے گھر جھکے تھی ڳئے ہن۔ ہݨ ولا او شودے خرچہ کریندے پئے ہن۔ چلو ݙیہدے ہیں۔ اے مٹی آئی کھڑی، پہلے ہک ڈمپر اتھاں لتھے تے ہݨ ݙوجھا ڈمپر آیا کھڑے اتھاں۔ اے خالی تھیندا پئے اتھاں۔ ہݨ خالی تھیسی، تہاکوں ݙکھیندے ہیں کیویں خالی تھیندے ساݙے چھوٹے چھوٹے جیڑھے ڈمپر ہوندے ہن۔ چیک کرو کیویں چلدا پیا، ٹریکٹر دا ہی ٻہوں زور لڳدا پیا۔ مٹی لہہ ڳئی ہے، ہݨ تہاکوں ݙکھیسوں اساں کیا ہوندے، کیویں ہݨ اتھوں اساں کیویں اڳتے چا کے ویسوں۔ اے کہی ہے تہاکوں، اے کہی ہے، کہی نال پیسوں چھوٹی ٹرالی وچ۔ تہاکوں کیویں اساں چھوٹی ٹرالی وچ پا کے اساں چا کے ویسوں۔ چاچو میݙا آندا پئے، چاچو اتھاں بھریسی، تہاکوں ݙکھینے ہیں کیویں بھرینے ہیں اساں، کیویں اڳوں چا کے ویسوں۔ چھوٹی ٹرالی ایندے وچ ہݨ اساں بھریسوں مٹی۔ اے چاچو مظہر مٹی بھریندا پئے۔ ٻہوں محنت والا کم ہے۔ ݙیکھو چاچو وی پسینے نال بھریا کھڑے۔ اے ٹرالی ولا ویسی اوں سدھا ڳلی وچ اتھاں سامݨے آخری گھر ہے جیڑھا نا، اوندے وچ اساں مٹی سٹیندے کھڑے ہیں۔ تے اتھاں آوݨے ہن کم از کم 30 ڈمپر۔ تے 30 ڈمپر میݙے چاچو نے ہی ٹھیکہ مکا کے تے آکھے سی میں آپ ہی ڈھو گھنساں۔ ہݨ ڈیلی دا ہک آندے ڈمپر تے ڈیلی دا ہک اتھاں ویندا کھڑے۔ ساݙے چھوٹے محلاں اچ ایویں کم تھیندا ہوندے۔ ایسے تو نہیں ہوتا ہے۔ آؤ میں گھر آ ڳیاں تے چیک کرو، ماشاءاللہ۔ اے دیوار اتھوں کولوں لا کے او تک تھی ڳئی پلستر، ہݨ ڳلی تھی ڳئی صاف ساݙی۔ تے آؤ ڄلدے ہیں، کبوتر اڄ پکڑے ٻلی کولوں چھڑوا کے۔ تے ڄلو تاں کبوتر ݙکھینے ہیں، کبوتر ٻہوں سوہݨا ہے۔ کبوتر دے پر کولوں ٻلی پکڑ کے ویندی پئی اتھوں دیوار دو۔ اے ایں جا دو۔ میں ایویں ݙرائے جو اے کبوتر ساݙے گھر ڈھے پئے۔ تے کبوتر آؤ ݙکھینے ہیں کتھاں رکھی پئے ہیں۔ ݙکھینا ہݨ کیڑھی جا تے اساں کبوتر ڈھکی کھڑے ہیں۔ کبوتر ہے کولر دے وچ۔ اے کولر ہے، ایندے وچ اے کبوتر۔ جیڑھا اے کبوتر دا سامݨے والا پر ہے نا، چار بار بول رہے ہیں، پڑھنے لکھنے والے چھاتروں کو راجنیتی سے دور رہنا چاہیے، ہیں؟ ابے پڑھائی لکھائی میں دھیان لگاؤ۔ اے سامݨے والا پر، اے تہاکوں ݙکھاواں، اے جا۔ اتھاں نے ٻلی نے مارے چک، چک مار کے ٻلی چا کے ویندی پئی دیوار دے اتوں۔ میں اتھوں ٻیٹھا ہمی گھر دے وچ، میں ایکوں کیا ہوندے ٻلی کوں جو جتی ماری ہے، ٻلی نے ݙر کولوں کبوتر سٹ ݙتے۔ کبوتر کوں اساں تیل لائے تے ہلدی لئی ہے۔ تیل تے ہلدی نال آہدن کبوتر دا درد ختم تھی ویندے۔ تیل تے ہلدی لا ݙتی ہے۔ ہݨ اساں گھن کے آسوں ایندے نال نر یا مادی۔ پتہ کریسوں کیڑھا کبوتر ہے، نر ہے یا مادی ہے۔ اگر اے نر ہے تاں مادی گھن کے آسوں، مادی ہے تاں نر گھن کے آسوں۔ ول ساݙے کولوں تھی ویسن ݙو، اساں انہیں دے پلیسوں انہیں کوں، ول اساں کبوتر گھن کے آسوں۔ تے اے جیڑھا کبوتر ہے، میکوں لڳدے اے لٹھا کبوتر ہے۔ تہاکوں کیویں لڳدے؟ اگر تہاکوں پتہ لڳدے تاں ساکوں ݙسائے کیویں کبوتر ہے۔ جیڑھا کبوتر ہے، ایکوں اساں ہݨ چھوڑ کے آسوں کبوتراں والے کولوں۔ کبوتراں والا ہک میݙا دوست ہے، اوندے گھر چھوڑ کے آسوں۔ اوندے گھر ہن 10، 12 کبوتر ہن۔ اوندے وچ جیڑھے ویلے چھوڑ کے آسوں نا، اے رل مل ویسی۔ ݙو ترے ݙینہہ اتھاں رہسی، کیونکہ بیمار ہے کبوتر، ول صحیح تھی ویسی۔ جیڑھے ویلے صحیح تھی ویسی، ول اساں ہک ہی اوندے کولوں ٻیا گھن آسوں۔ او ایکوں پکڑینے ہیں کبوتر کوں۔ تے آجا، آجا۔ اے ݙیکھو، اے اتھوں پٹے۔ اے ہے کبوتر۔ ایکوں ہݨ لینے ہیں پایوڈین، کیونکہ بیمار ہے نا شودا۔ اے پایوڈین لا ݙتی ہے۔ اے پئی ہے پایوڈین۔ پایوڈین لا ݙتی ہے، ہݨ چھوڑ کے آنے کبوتراں دے وچ، کیونکہ ایندا ول دل لڳیا رہسی۔ اپݨے دوست کوں ݙے ݙتے، اے ہے کبوتر دی کھݙی۔ کبوتر اساں چھوڑ ݙتے تے کبوتر ہݨ رات the time ہے، ویڈیو نہیں بݨائی اساں۔ انشاءاللہ جیڑھے ویلے کبوتر واپسی چا کے ویسوں، اساں ݙو کبوتر چا کے ویسوں اتھوں۔ تے اڄ دا ولاگ کیویں لڳے؟ اگر چنڳا لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ انشاءاللہ ملدے ہیں نویں ولاگ۔